بسم الله ما شاء الله. اليوم الصباح بتاريخ 9/6 لعام 1438 طيرنا مجموعة من الشباب ونزلت الطيور فعلا، وفاضل لنا طيرين، والساعة الآن 6:10. أوشك هذا الطير على النزول والهبوط. فعلا الطير نزل الآن، فاضل طير آخر. الطيران اليوم كان الصباح الساعة 7:30. هذا الطير الثاني كنت أتوقع أنه ما ينزل، وفعلا هذا هو. يا سلام يا سلام، مبسوط جدا لنزول الطير. حابب ينزل هذا الطير حتى أشوفه وأعرف أي من الأزواج هذا الطير اللي نزل. هذا الطير الثاني واللي فوقه هو الطير اللي صورناه قبل شوية. هذا الطير الأول نزل في غير مكان، مفترض يكون فوق. هذه هي الأنثى اللي نزلت الآن، يعني شابة، والجسم صاير نحيف وخفيف بسبب الجهد. أخوكم خالد المرهون.